اساں ضامن جگری یار ہاسے، نسوار توں جھیڑا تھئے، ساݙا نسوار توں جھیڑا تھئے ساݙا۔ چٹے رنگ کاراں دے دنیا کجھ آکھے، اساں نوکر یاراں دے۔ جیویں، جیویں۔ عشق شوق ہا تیݙا، پیار فن ہا تیݙا وے حسن، جالا تیݙا وے حسن، جالا تیݙا، توں شکاری ہاویں۔ عشق شوق ہا تیݙا، پیار فن ہا تیݙا۔ السلام علیکم پیارے دوستو، کیا حال ہے؟ طبیعت سیٹ ٹھیک ہے؟ میں خالد بھٹی، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل بھٹی ولاگ 786۔ دوستو، امید ہے کہ تساں ٹھیک ہوسو، اللہ پاک تہاکوں خوش رکھے، شاد رکھے، آباد رکھے۔ دوستو، ہیں ٹائم سئیں ساݙے کول موجود ہن سئیں ملک بشیر بھوپا صاحب، المعروف بھوپا سرکار، جیڑھے جو سرائیکی زبان دے بڑے بادشاہ ہن تے ݙوہڑے تے ماہیے سئیں سݨویندن تے تھال جیڑھا ہے نا، سرائیکی ورثہ جیڑھا تھال تھی ڳیا، اوندے اتے جانا ایویں سمجھو بڑے بک بک کریندن۔ تے او سئیں ساکوں اڄ اپݨا ٹیلنٹ جانا اڄ ساکوں ݙکھیسن تے اپݨا جانا ساکوں سݨویسن کجھ۔ تے ہݨ سئیں ساݙے نال رہسو دوستو، تے ہݨ سئیں انہاں کول سݨدے ہیں سئیں۔ السلام علیکم میݙے سوہݨے سڄݨو، ہمیشہ تہاکوں اللہ ہسدا تے وسدا رکھوئے۔ بھٹی صاحب ساݙے ٻہوں بہترین دوست، میݙے نال مسات آفتاب، ڄام آفتاب صاحب۔ جی ہاں۔ اے وی ساݙے نال میݙا مٹھا مسات دوئی گھر چا گھوٹ اے ہے۔ اے سئیں گھوٹ ہے سئیں۔ تبدیلی ہوسے گھوٹ کوں حالی۔ اے سئیں ہݨ تساں کوئی لک ݙیہدے پئے وے دوستو، تے انشاءاللہ شام کوں تہاکوں میں ایندی تصویر ݙکھیساں، کیا آئی بات ہے سئیں، 15 سال دا ٻال نظرسی انشاءاللہ۔ خالد بھٹی صاحب دے بے حد مشکور ہیں سئیں، انہیں کوں ہک تے ݙو ݙوہڑے سݨیندے پئے، انہیں دی نظر کریندے پئے۔ مہربانی، مہربانی، کمال مہربانی سئیں۔ میں بھولا بھولا نہ ہامی وے میکوں بھولا بھولا تیں کیتے۔ زندگی دراز ہووی۔ میں ککھ توں ہولا نہ ہامی وے میکوں ککھ توں ہولا تیں کیتے۔ اے ٹھیک ہے سیت مخالف ہے ٻیا سارا رولا تیں کیتے۔ کمال۔ لئی شمسو بھاویں غیریں ہے ہاں ساڑ تے کولا تیں کیتے۔ کیا بات ہے صاحب۔ نوکر ہیں تاں نوکر رہ، کجھ سوچ سایاں کوں پٹ نہ۔ رڄ کھادئی تاں پچا وی سہی، کچے برتن وانگوں پھٹ نہ۔ پھٹ نہ، کیا بات۔ جیڑھا باری آوی توں چاتی ڄل، کہیں غیر دے آکھے سٹ نہ۔ ہائے ہائے، زندگی دراز ہووی۔ مجرم اپݨے وقار کوں ݙیکھ، ہتھ چھوڑ کے رکاں چٹ نہ۔ ہائے ہائے، کیا بات۔ وسدے پار ہاسے، پار والی ڳالھ لازم مرضاں تاں تیں لایاں۔ ہائے ہائے ہائے۔ پہلے کݙݨ بیمار کیا بات ہے، کیا بات ہے۔ میں اپݨے مسات دی نذر ݙوہڑا کریساں جو۔ جی ہاں سئیں۔ توں ہیں سردار تاں اپݨی جا، اساں اپݨی مار کے کھاندے ہیں۔ کیا بات۔ ساݙے ݙیکھ ہتھاں تے چھالے ہن، اساں محنت نال کماندے ہیں۔ جݙاں غیرت ہے ول خوف کیہاں، ہر غیرت مند کوں بھاندے ہیں۔ کیا بات ہے۔ اساں اݨ کھٹ خود سردار ہیسے، تیݙے سݙ تے تہوں نہ آندے ہیں، تیݙے سݙ تے تہوں نہ آندے ہیں۔ وکݨ انار آیا، پتر جو ہل پویا، میں ڄاݨاں ہا یار آیا۔ اوئے ہوئے ہوئے۔ ٹھیک ہے سئیں بھٹی صاحب، کمال محبتاں، سارے دوست، جگ جگ جیو، نہیں بھلݨا۔ سئیں کمال مہربانی سئیں، تہاݙی بڑی مہربانی بھائی جان، ٻہوں شکریہ سئیں۔ تے دوستو، اگر تہاکوں ویڈیو پسند آئی ہووے، ساݙا بھرا دا ݙوہڑا ماہیا تہاکوں اگر پسند آیا ہووے تاں سئیں ساݙے چینل کوں لازماً سبسکرائب کریسو۔ ستھرا پٹ ݙیو بس، جیویں آوے ٹھک ٹھک کیتی آوے۔ کڑکاٹ دی آواز آوے، تہاݙے ہتھ نہیں ݙکھدے بھائی جان، جُگ جُگ جیو۔ ہاں، صحیح ڳالھ ہے سئیں۔ جیویں بھائی جان ہݨ آہدے پن سئیں، تہاݙے ہتھ نہیں ݙکھدے، ہک انگوٹھے دی مار ہے سئیں۔ چینل کوں سبسکرائب کرݨا کیندی مار ہے سئیں؟ ہک انگوٹھے دی مار، مک مارو، مسئلہ کائنی۔ موبائل تہاݙا نہ ٹُٹے۔ ٹلی کوں سئیں لازماً کھڑکیسو تے سئیں بڑی مہربانی سئیں، محبتاں کرݨ والے جتنا وی میرے بھرا ہن سئیں، سارے کوں میرے طرفوں سئیں سلام ݙے ڳیا سئیں تے اللہ حافظ۔ تصویر بݨاؤ۔